بسم أبين والدن منفس قدسن حدا أملاخ أمين أمان بأمان فقرات حواتين حتين إجابير أب أبونا إجابير والد تسفانا إجابير منفس قدس قداسينا سلزخونا نمسكنو قدامين باب كاب قدامين مصحف مكابيس مكاباويان كاب معرف شدشته كاب فقدي حادي موت أنتيوكوس رابعي نقوس أنتيوكوس رابعي بمسوبوتاميا أبيلو كحلف كله بزعبا اتا اب فارس زلا الماياس اتبهال ببرورن بورقن هابتام كم زخونت زنگرلا وريت ختما سمعي بيت مقدس الماياس ازيو هابتام نبره اتن مجمرتا اب غريخ زنگسه اسكندر ود نغوس فيليبوس بعال مقدونيا زحادغو بزو حصوارن درعتاتن بورق استسرح والتاتاتن او مليو نبره انتي قوسنا تختما خزا خزان كزمتان فتنة جناي كالن كمي هزبي تختما انتاي كجبر كم زعمم أقدمهم فليتهم نبرو أما سراويتهم أختيتهم تقاوموا سلز خاو بعبي حفرة حديمو نبابيلون تملسه أفارس دما اتنسو نبي يهودا سريد وزنبر سراويت كم تسعره زنقر له أخبصحه ليسيا برتوع سراويت أختيتا خمز نبرت أختيتو خمز نبرة بأيهود تسعيرو هاديمو خمز تملسة حزب أيهود بتزرخبوون تزمتوون كابتي سعارو سراويت بتزمتوون بصوار أزيوم خمز برتوعو نجروا نتابتي مسوي بيت مقدس أبي يرسالم أقيمو زنبرة نيتفعت رخصت قريصهم خمز دربيو نبيت مقدس دما خمس قدم زنبرو بنويح مكابيع خمز قصروا تاقتم أوز نبرت بيت سرون كم زحازوان كم عردوان نجروا بتنقص نزم السمعة بسم بعده كنقد جمرة نجارات كم تنسو زحاسبوس لزي كانوا اللو دما بجوهي زأكل حميمو عرات حزة ننوع عوان كا حميمو دكاسة بعبي تسفى قرصت مقرات أقول بابا أما وداتا دما خموت إيه إلو حسبه نتم مزنتي بوم زنبرة عروق نقص دما نخلهم تصوعهم أما كدقس هاي كالكون بقوهن بجنكاتن دما لبي يتلمنا الله مجمر تازعبي معبل مكرا زي بمنتهي مخنياتي بسحانا الله أمنتهي عزاقتغي أتخو إلو نجزا رئيسي حتتكو إلين نجزا رئيسي حتتكو أبزبن جزعتين حياوين دلاين صبغون إياز نوركو جنا خبيت مقدس أقحو وركن بررن بموسادي زي بقع مخنيات كان هزبي يهودا بمقتالي أبي يرسالم زغوركو خف أتذكركو نزخلو زسك نجارات أبلي عليك بصح مخنيات زخونة إز مخانو فليت علخو إنه أنا أبعد جوانا بعميق وهي خموت قريبة علخو بلوم كاب مزمور تجعته مسغانا نتقنع زفرد أملاخ وإجزابير بمولو لباي كمسغنا كاية كل زغور كايو تأمراتون كناقر إيه بأخابها كبلنن كحقوسن إيه أولوعول نسمكا قزمر إيه نسخا مستقلسكا صلاتي هادمو وديقوم دما يموتو صادق فرادخونكا أبزفان تقومتكا نقريكا أبحاكي فرد كالي نهزاب جنح كايومن نحتان أطفاء كايوم اسمهم كأنزل عالم دمسس كايو صلاتون حوارو طفو كتماتاتون عنوا نزل عالم كاترسعن ترفع إزابير جنا نزل عالم نجيسو ينبر زفانو نفردي إنه أدالو نسون عالم بحق فردا نهزبتات دما بقنعنا إدانيوم إزابير نتقعات عقبة بجزية سببا انبا إيو وإزابير توم نسم كازفولتو أبخا عقبو إيوم نسخا خانتهم زدليوخا هيتحدقو من إيخا نتابسيون زنقس إجابير زمرلو أما أكل هزاب قبرتاتو نقرو اتفاداي حنز خون إجابير نتقعاتي ذكرم ناوياتهم أيرسعن إيو نتوم زبدلو دما يقصع نتي بسألاتي زرقبو زلوخم كرار أيو إتا أبا أفموت اتوصعني دنقس ألي أنا خا أبيت دقيتات يرساليم نعيس لزهت حانكاني قحقوس مسغانا خادما وإجزابير كنقر إيه
እዛብ ናብታ ዝቋዓትዋ ጉድጓድ ጸደፉ በቲ ሓዝዎ መፈንጠራ ከዓ እግሮም ተታሕዘ እግዚአብሔር ቁኑዕ ብምፍራድ መን ምዃኑ ኣፍለጠ ረሲግና ብግብሩ ተታሕዘ ኦ እግዚአብሔር ሰብ ከይዕበየልካ ስተንስእ ንህዝብኻ ኣብ ቂድምኻ ኣክቦም ፍርድኻ ከዓ ኣስማዓዮም ኦ እግዚአብሔር ፍርሃት ኣውድቆሎም ፍርድኻ ከዓ ኣስማዓዮም ህዛብሲ ሰብ ምዃኖም ደኣ ይፍለጡ ናይ ሎም ወንጌል ካብ ወንጌል ሉቃስ ካብ ምዕራፍ 20 ካብ ፍቕዲ 27 ትንሣኤ ሙታን የልቦን ብዛዕባ ዝብሉ ካብቶም ትንሣኤ ሙታን የልቦን ዝብሉ ሰዱቃውያን ድማ ገሊኦም ናብኡ መጺኦም ኦ መምህር ሓደ ሰበይቲ ዘላቶ ሓድጊ ከሓደገ እንተሞተ ሓዉ ነታ ሰበይቲ ወርሳ እሞ ንሓዉ ሓድጊ የቆመሉ ኢሉ ሙሴ ጽሒፉልና ኣሎ እምበኣር 7 ኣሕዋት ነበሩ ተቐዳማይ ሰበይቲ እትዩ ከይወለደ ሞተ እቲ ካልኣይ ድማ ወረሳ ንስኻ ከይወለደ ሞተ እቲ ሳልሳይ ድማ ወረሳ ከምኡን 7ኦም ኣትዮምስ ውሉድ ከይሓደጉ ሞቱ መወዳእታ እታ ሰበይቲ እውን ሞተት እምበኣርሲ 7ኦም እትዮማ ነይሮም እዮም እሞ እታ ሰበይቲ እቲኣ ብትንሣኤ ሙታን ሰይቲ መኖም ክትከውን እያ እናበሉ ሓተትዎ ኢየሱስ ከዓ ደቂ ዝዓለም እዚኣ ይወስቡን ይዋሰቡን እዮም እቶም ነታ ዓለም እቲኣን ትንሣኤ ሙታንን ምውራስ ዝበቕዑ ግና ኣይወስቡን ኣይዋሰቡን እዮም ከም መላእኽቲ ስለ ዝኾኑ ድሕሪ ደጊም ክሞቱ ኣይክእሉን እዮም ደቂ ትንሣኤ ስለ ዝኾኑ ድማ ደቂ ኣምላኽ እዮም ሙታት ከም ዝትንስኡ ግና ሙሴ ኣብቲ ብዛዕባ እቲ ቆጥቋጥ ዝጸሓፎ እግዚአብሔር ኣምላኽ አብርሃም ኣምላኽ ይስሐቅን ኣምላኽ ያዕቆብን ብምባሉ ኣርኣየ ንዕኡ ኩሎም ሕያዋን እዮም ንሱስ ናይ ሕያዋን እምበር ናይ ሙታት ኣምላኽ ኣይኮነን በሎም ገሊኦም ካብ መምህራን ሕጊ ድማ መምህር ጽቡቕ ተዛሪብካ ኢሎም መለሱሉ ካብኡ ንድሓር ሓንቲ እኳ ክሓትዎ ኣይደፈሩን እዚ ወንጌል ጎይታና እዩ ብሓቂ ፍቁራት ኣሕዋተይ ንሪኦም ኣለና ትሕቶ ናይቲ ወንጌል ናይ ትንሣኤ ሙታን እዩ ትንሣኤ ሙታን ኣሎ ድዩ የለን እዩ ኣማን ፍቁራት ኣሕዋተይን ሓተይን ትንሣኤ ሙታን ኣሎ ተቐድሱ መሰረት ናይቲ እምነትና እዩ መጨረሻ ክንዛዝም ከሎ እቲ ናይ ሃይማኖት ስራሕ ትንሣኤ ሙታን ትስፎ እዩ ዝብል ብሓቂ እዚ እቲ ህያዋን ዝገብረና ኮታት ኣምላኽ ከዓ ንኣምላኽ ኩላትና ህያዋን ኢና ብሂወት ከለና እውን ናቱ ኢና ምስ ሞትና እውን ናቱ ኢና ኣብ ትንሣኤና እውን ናቱ ኢና ፍቁራት ኣሕዋተይን ሓተይን እዚ እቲ ሓደ ዓብይ ክንሪኦ ዘይከኣልና ናይ መን እያ ኢሎም ይሓቱ ኣለዉ ንሓንቲ ሰበይቲ ንሓንቲ ሓፍትና 7ኦም እትዮማ ነይሮም እሞ ናይ መን እዮም ክትከውን ኮታ ኩላት ኩሉ ግዜ ሕቶ ተዳሪኽሞ ናይ መን እዩ ዝብል እዩ ዋንነት እዩ ኣንስኻ ንርእስኻስ ናይ ኣምላኽኻ ፍቁር ሓወይ ንስኽን ንዓርስኽስ ናይ ኣምላኽኺ ፍቅር ተሓፍተይ ኣነ እውን ከምኡ ንሕና ናይ ኣምላኽ ኢና ናይ ሓድሕድና ንብረት ኣይኮናን ናይ ሓድሕድና ጥሪት እውን ኣይኮናን ናይ ርእስና እውን ኣይኮናን ናይ ገዛ ርእስና እውን ኣይኮናን እዛ ህይወት እዚኣ ሓላፍነት ትሽከመላ ህይወተይ እዚኣ እዛ ሰብነተይ እዚኣ እዛ ህያብ እዚኣ ናተይ ኣይኮነትን ህያብ እያ ንዓይ ታናትካ እውን ከምኡ ፍቁር ሓወይ ታናትካ እውን ህያብ እያ ብርኽቲ ሓፍተይ ንዓኺ ስለዚ ብኡ ክንድንሪኦ በቲ መውስቦ ይርእይዎ ኣለዉ እዚኣቶም ኣብነት ሰዱቃውያን እዮም እዚኦም ሰዱቃውያን ናይ ትንሣኤ ሙታን ሕቶ ኣለዎም ኣያምኑ ነበሩ ብዛዕባኡ ስለዚ እዚ እቲ ዓብዪ ነጥቢ ዝረኣኽቦ ብዚ እንታይ እዩ ደቂ ኣምላኽ እዮም ደቂ ትንሣኤ ስለ ዝኾኑ ደቂ ኣምላኽ እዮም ንሕና ደቂ ትንሣኤ ደቂ ኣምላኽ ኢና ፍቁራት ኣሕዋተይን ሓተይን ህዝቢ ትንሣኤ ህዝቢ ኣምላኽ ኢና ቤተክርስትያን ማለት ህዝቢ ኣምላኽ ማለት ምዃኑ ንሕና ከዓ ከም ህዝቢ ከዓ ህዝቢ ትንሣኤ ምዃንና ድሮ ብክርስቶስ ጎይታ ተንሲእና ኢና ፍቁራት ኣሕዋተይን ሓተይን ስለዚ እቲ ናይ ከማህፀን ክሳዕ መቓብር ዘሎ ህይወትና ክዛዝሙ ከሎ ብሓቂ ከፍርሓናን ከጉየናን ኣይግባእን ልክዕ ኣብ ፍቕሪ ናይቲ ስድራ ቤት ቶም ዝተርፉ ቶም ይጉህዩ ስለ ዝኾኑ ይሓዝኑ ስለ ዝኾኑ እዩ እምበርቲ ምስግጋር እዩ እቲ ህይወት ምስግጋር እዩ ናብቲ ሕቑፊ እግዚኣብሔር ኣቦ ስለዚ እንተሎና ኣብ ክርስቶስ እንተኸድና ናብ ክርስቶስ ምዃንና ፍቁራት ኣሕዋተይን ሓተይን ክንርኢ ንሱ ኣምላኽ ኣብርሃም ኣምላኽ ይስሐቅ ኣምላኽ ያዕቆብ ኣምላኽ ኣቡነ ያዕቆብ ናብ ዓድና ዝመፁ
أملاخ أبونا إبراهيم أملاخ أبونا منقست أب كيدان توماس فقرة توماس منقست أب كيدان توماس فقرة نزي أتوم أبو أملاخنا توم أملاخناتين ناتكانات كي إيو فقرات حواتين حتين أبو جيزي كمان زبالي البون فقرات حواتين حتين وتروه ياوي نعو سو نجابير أملاخنا سلازي بو خنريو أبتي وتتقعد نخنساتف معلومة دون فقادن سلازو خنن أملاخنا خنا مسجنا أما أبز عمت تنسى كنت تنسى فقرات حواتين حتين كنا بارابرو عمت يوبيل كنا بارابرو نتمنفس كريستوس قبل باتنا تتنسى بو خنريو تاي مالت كاودكت متنسى تنسى بو كل درجات إنا نريو كموت رايكونن تايدا كاودكتون متنسى تنسى كاب دخمتون متنسى تنسى كاب قفعي نفتح خن تنسى فقرات حواتين حاتين كاب سلئي نفقر خن تنسى كاودكت بدل نمحرت كن تنسى كاودكت ترطر ناب امنت كن تنسى كاودكت تسفى البونت تسفى زي بلو مقان ناب تسفى خن تنسى كاب سلمات ناب برهان كن تنسى كاب حزن نابهتا خن تنسى يزخون لنا فقرات حواتين حاتين حبيرنا نسألي أوغويتا ناي سلام كام السارح قبرنا سلي أبزلوه فقري بدل أبزلوه محرت ترطر أبزلوه امنت قفعي أبزلوه فتحي ما سرت أبزلوه فتحات تسفى أبزي بلوت تسفى سلمات أبزلوه برهان حزن أبزلوه بحتا كم نزر قبرنا أمين سبحاتنا أبن والدن منفس قدسين يكون تنتخم زنبري حجين وطرون نزل عالم ألمن آمين